جنگلی شنگ۔ گڑا او مار جان زارو ہیں، اما چو ٹیم باقاعدہ روگا ہیں۔ ما بش گونے منی کلے ٹیم نظیر گون نہ تو پسانت بارے کجا لیٹ نہ پجت تارو چون۔ گڑا اما شتوں مگو رون لتی ہمدا کچک ہستت نا۔ ہمدا لہتے کچکا چو کونیں گوڑی آ، انچیں لاگرے نہ۔ من آئی کیا دیش، ہج، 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 ہما چی بجا۔ گری یہ پوز مٹکا لہتیں جنینی تمی، تمی یہ مٹکا لاکا تو پروشی تو ور روئے۔ ہندوشی بجنے منگے یہ پشت لٹکا لہتیں لٹ چی، چوش کو برچی سستن دو سے چکرا چی، ہج، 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 بابا ڈکا آگے بو مگو تئی کوہرا گایاں۔ چاری برچی یہ گوئی کرتا چو الف پائیں۔ چوش، شاید ورے۔ تمکن ہمدا کروسی ہا، اے تو چک مکا لچی، سو تو من نہ دیستا۔ پیش آئے کا دیسرا بوت نوک شروع کتا نا۔ ما تو چو گنڈا طریقہ گردگا۔ مشکی کا پر کشی کھ، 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 من چت، من پنڈرو گوشی چوکا پٹنگ نہ مروچی لچی با۔ شروع کتا ہمیشہ وہ ہو گئے۔ یہ منڈا را قرآن جب کاپر چیرا نا منا خبر نہیں ہمیں لمدا ہے نا۔ ما ہمدا شی چپس، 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 کروز گے جا۔ ہمیں کاپر چیرا پتر مانو پجتوں۔ من دی جبر رگی کو چیزی بال کنا۔ چی کا کا کا، من دورا نزو یہ جاگہ لچی بام یا۔ چوگا لچی سائیڈ ٹونی منا جم چکر چوی ہمیشہ بچو کلینڈر لگی تک نا، کلینڈر بس آوی لگی۔ من چبی سکتا می ڈکا یہ رکبی۔ نون چکا چرینی طریقہ سرا دوئیں پادانی گیری۔ چو مردمان سیل کنی ہمیں دوئیں یہ پوچ کنی میں پنڈانی لاکانی پوچ۔ بل دلا بھی باقی سارا ہوگا بس من کرا یہ چیو کھنا۔ بلا خوش ہو رہا نہیں ماسا خوش انتی تار کے سرا خوش تیر کو۔ من چو کائنچ کرتن من چری سبک کو ادیری شتا۔ منی سرا بالی کو پدا ما کنڈی سر نہ چو چارتے۔ چو پدا گنڈا تری می چو پٹی بال داتگا من گوتگ۔ وقت زوریں کہ تمنی کوپگ سرا لائت من تی یہ پوچ کا نہ پروش تبو تی وام دگی سر ندی۔ دان نہ تی دپا چی مسوری آپی پٹک۔ تا ہر سرا بے گناہ بس پیشانی ہے کو لچ۔ بے گناہ مچ کنائے۔ گڑا وت چون بو، ما یک سالے نشتگاں دا کچاری ء، من پنڈوزی ء، ما گوازی ء جی آیاں۔ یہ کٹو گوں، کٹو ماسا تا اشتری گونو۔ کٹو آ بال جی۔ یہ شکے کو چاہیے۔ ہرا را سیشی کی لڈو کی۔ چک لڈو کی نا۔ ہر یہ چو، یہ گوش چو، چو، چو تہا شتا کپتا۔ اپٹیار دیوالا بہ لگی کانچ۔ یکے برتا۔ یکے برتا۔ دراج گونڈاں۔ پنڈو روشے بتی مہربانی ہمیشہ، تا بیا سوار بو، مرا گسا پیش دار۔ خیرندی گسا۔ خیرندی گسا۔ پنڈو کجا سوار بوتا؟ آ، گزی والا میسا گزی ڈل نے۔ ہاں۔ کش دوری چمودا چو سوار بو پنڈو روگو تو خوشی جاگا بچر چک۔ نہ، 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 منگو یہ گر نہ دگوارے ترا خوشی مروچی۔ یہ ہما وڑا، یہ ہما وڑا کوپشانی سیکنڈ جوڑ بھی، سیکنڈ بس نہ ترا خوشی۔ کچو ترا دارے۔ تو نیم گھنٹہ برداشت کرے، شیخ نام درا ایشانی کڑی سند تو سوار مکو۔ انیشی سوار ابھی نو پنڈو جبتے تستگی بوٹ پادائیں۔ ارے جگدال تو۔ صحیح جگدال تو چی ہوتا؟ نہ، چبان لے پڑا ہے تو۔ ہنچے ساپے نہ چبان لے پڑا ہے۔ پنڈو پادا نہ کو آپ تو۔ زیلگ کسوی کرا۔ پم من پسا کوٹے بیتا ہی کرے ہڈو کنتے۔ چو جن وہ کمر تو سیخیا بھی نہیں سڑا۔ پسا کو کوٹ بیتا۔ اللہ لم چوٹ۔ اسٹیلا پستا گواتر شر نہیں گا تو ہڈو پچ نہ بن۔ نہ بن۔ گڑا ہو جا۔ کٹ کوئی ماس پنڈو رشی پا۔ ہمودا خیرندی گسا شر شر شیخنا ملائے نہ موت کا حساب کنی۔ چنے شیخنا نہ برتا وتی گسا مگو نہ جنا بارتش۔ سوار بو۔ ہاں، پنڈو سوار بو، سوار بو گا کو لوڑا ترا باور بی پنڈو پا ہری نبو موتی بو با۔ ہاں۔ انگلش را زرتے اما ہمدا کرا 20 چکرا جتے۔ چرن، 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 پنڈو یہ کڑیا را داشت، یہ دیمک چک۔ ملیشین وردی گئے، یہ شنا تا۔ بس کو پنڈو ٹھوسا جا راہ کپی نہ با۔ چری تو جان۔ نہ نہ ہوتا، یہ شان کو جوڑ ما جا۔ سیکنڈ جوڑ من پنڈو را پتہ موتی بو من تر نگو سوال ما۔ چار تے نہ کپی نا۔ نہ، من نگے چیوا کہ ہیشان کو جوڑ بنا نسی کا نہیں۔ آیا تو جانا گائے کہ۔ من چار مریا تو ملک لٹا نا، ہن چک نہ مرد کل پیا جب یہ تابی جب پنڈو لوگڑے گو ہرا با۔ یہ گار بو، چے یہ کپنا۔ من چار جیوے ملک تا پنڈو خاص سرک چوکنا نے۔ سٹی لوڑا سائی تر ردم۔ اوتے کرے لٹن کپن چو موزا تی پونا من چار تا بو، یہ ماروچی پنڈو خوشی با۔ سیکنڈ جوڑ من چار 10 بو بو تا پنڈو نہ کپنا۔ ہمودا بیرے کرتا جنگا۔ بیر یہ ہرو برو پہ کپی۔ آخر یا پنڈو را یہ گندا یہ کلیئر نہیں۔ ہاں، ہاں۔ زدی ہے شکنتا وت وت را دور تا۔ ما تو پنڈو چیرا ہر سب برائے۔ اللہ تو پیا جگہ چکا، من گوڑے چوش ہے۔ قصی اترا دور داتا صحیح بھی۔ ما تو یہ دیم پھلو کا کہ راست کرتن 200 250 ہم کا جو۔ ترا قرآن بھی جاؤ۔ من چار شیکن پل ہمودا گوئی تا کپتا۔ من نے چندے ما سر پیش دا پتا باور نہ کشی شیکن شما مٹ کرتا۔ یہ ڈولا جو اللہ کہہ تو گڑا منا ما سوچی تو اشترا سوار بو۔ ما اشترا لوسا نہ دی چو پتا آیا تو من زین سمجھ نہیں جانے نہ کسے۔ اللہ جو رات کا شے منا خوشی با۔ من گوشا یہ اشتر منی چاڑا نہ، اشتر منا خوشی شی نہ تو سوار بو۔ من سوار بو تو دو چکر اش، آ، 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 چوش۔ یہ رات پلک سست من گو رات چی رہا تو نا۔ من سہ چکر نا پکڑ شوکی آخر کون شان پوری سرا گوش۔ کپکی جاگہ کسا یا منا ہنچے لگتے جا مردم مردم را چوا ٹوسا یا بجا بوپار۔ نو راستے کشی اندر دوگار رگی کو سیمی اندر۔ دو سے ہوتی لڈی کو چمدا راستے کشی پیچا سبک کت ما وہ بنائے تو۔ ما کلا چیر دم کو پلے انچو آ مگا میدان تو پلی ڈولا نا۔ اے، گوشت دی خورا گایا۔ تو دو چک لیتا ہے تو تم مکرا نہیں تو میں دو ترا جی کنو۔ نہ ما تک نو۔ یہ لا کٹو ماسا نزدیک نہیں۔ شتا پوشکاری تی سہ سہ لگت لوڑا زالا رجا۔ تو مگو مرو وجہ پنڈو مر چیرا چی کرتا۔ تو مردم زانا نہ زانا ایشی نام انگلش۔ انگلش ہمیش انگلش را چی کرتا مروشی انگلش بیگا نا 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 وہ منی کلا۔ تئی ہر وقت انگلش سرا چون نا نا ہوا۔ جنتے یہ رے۔ ما تو پنڈو لگوشی ما چی لاکا مورو ایدان۔ تو سہ یہ چیرا کرتا کپ پتا نہ۔ یہ کرتا منا منگو مترا گو جندو۔ وزن تھا؟ ہاں، وزن تھا، گران۔ ہاں۔ ٹھیک ہے، ہر وقت کپتا نا، یہ بھی طریقہ کرتا ہوں۔ نا، پنجورا چیر ترین تا، جب تک خوش نہ کپی نا۔ پچھڑی کرتا نا، دست پشتی وطن زان کپتا ہوں۔ پنجو چیر را۔ نا بابا، دندا نہیں۔ ہاں؟ اچھا، گزی والی لٹا جنگا کونچانی سزا بوچا نہ کپی۔ نا، یہ